السلام عليكم. اليوم إن شاء الله تعالى وغتريتي لو سوجي أو بيان لو موديل أو بيان لا تيوري إكس إيكغ دوغلاس غريغور. دوغلاس ماك غريغور سي أن أمريكان سيكولوج دكتور لونيفرسيتي ديال هارفارد psychologie, aussi bien professeur en psychologie industrielle, management industriel, et aussi il était un consultant auprès de plusieurs et de nombreuses entreprises et firmes. Douglas McGregor اللي معروف به هو واحد لوفراج ديالو كاين عنده ثلاثه. لوفراج اللي معروف به هو The Human Side of Enterprise، يعني لا ديمونسيون هومان دو لونتربريز او بيان لو كوتي هومان دو لونتربريز. دونك هذا كان هو اللي كاين فيه لا تيوري ديال اكس ايغريك او بيان اكس واي. كاين عندنا اكس اللي هي il représente ce qu'on appelle management autoritaire ou le manager dominant et la théorie y il est représentée ou bien il s'agit d'un type de management participatif. كاين la participation de l'individu fait le management l'entreprise et même la fixation des objectifs organisationnels, tous les objectifs de l'entreprise et bien évidemment les objectifs de la personne, ils sont intégrés aussi. On va voir la suite. Donc, les observations de Mark Gregor concernant le management de l'entreprise. كاين عندنا الاولى كونترول اديزيون ديال لي زانديفيدو. دوغلاس ماك غريغور il pense que malgré on doit avoir bien évidemment du contrôle ولكن s'il n'y a pas l'adhésion des individus c'est comme il n'y a pas de contrôle. بالنسبه la plupart le centre de la décision pour l'entreprise, il vient des convictions propres du dirigeant. Et là, on a juste les entreprises, pardon, entreprise. جبنا ان ماناجير وعاود جبنا انوتر ماناجير، واش غيكون عندنا ميم سيستيم ماناجيريال؟ بيان اونتوندو اون دو افوار ميم سيستيم، لان لو سيستيم يل بو برون اون كونسيديراسيون تو لي زامالغام تو لي زيليمون كونستيتريس اي اورغانيزاتوار دو لونتربريز اي كومبري لي مويان لي زوبجيكتيف لي مويان هومان لي مويان بيدجيتير لي مويان ماتريال la situation, circonstances, etc. Tous les éléments, les éléments qui sont orientés vers le système de management et de gestion. Voilà qui l'observation de McGregor qui dit que peu importe la situation, le manager a des relations personnelles, à travers son personnalité, à travers son background, etc. qui détermine le système de management. Ou bien évidemment, donc, Hachi à 100%, ou lakin, wahad la partie kbira, on est bien évidemment d'accord. Bensba, leadership, tegulk, leadership, qui fait bishnjah, yani l'efficience de leadership, tirsajj di l'hawish. Ou l'en, wahad l'kalima,
favorable. Tu vois les relations entre, au sein de l'organisation. Donc, les choses ado, les leadership, l'autorité, le contrôle et la non-exclusivité du contrôle. Déjà le système autoritaire, bien évidemment, il est basé sur le contrôle. Qui dit autorité, qui dit contrôle. Mais l'organisation, le contrôle, il ne doit pas être un moyen exclusif de direction de l'entreprise ou bien des personnes. Mais il compte le contrôle ou l'élément décisif ou bien exclusif, unique, la direction des liaisons. Donc, Adam fait la théorie X, la théorie, on peut l'interpréter par un mode de gestion autoritaire, un système rigide basé sur le contrôle, sans avoir la participation des individus. Vous voyez, les Kankurangulia relative la CSA de l'Asa ou le Jazara. Maintenant, double lecture de l'X ou l'Y. Qui a une première lecture d'X concernée la personne, l'Ihir Salaha, une soi-disant une représentation chez le manager. Hadata Sawar, dit le manager, là, les individus. Mais nous avons X, Eden, Hachnawaradidir. Donc, nous avons dit qu'il faut X comme cible. Ou alors, on va voir le management de X. Donc, X qui s'est ouvert en 9, sera Béchia. Si vous voulez, n'aime pas le travail, évite le travail, évite les responsabilités, évite l'initiative personnelle, n'aime pas le changement ou bien les changements, et cherche juste la sécurité. Donc, tu es bien, nous l'avons dit, X, la personne, il est paresseux. Il éprouve une aversion innée pour le travail. Il va tout faire pour l'éviter. Ma bari, chirdem. Où est l'ardem? Il a ma cache en contrôle, il ne va rien faire. Où est laquelle un contrôle d'aimant, c'est dire où le minimum. Ou had la personne hada, ma kinsh andou une motivation. Il cherche la sécurité, ou en a radin rajoul le. L'Abraham Maslow, يعني la pyramide d'Abraham Maslow. Abraham Maslow, في الوقت ديالو هو الوقت ديال ماك غريغور. وبالطبع كله يعني ابراهام ماسلو يعني ماك غريغور تأثر ابراهام ماسلو بحيث خدا لو دار اون انتربريتاسيون ديال لا بيراميد. دونك كنا قلنا بان لا بيراميد ديال ماسلو كاين فيه كاين خمسه ديال لي بوزوان. دونك لي بوزوان فيزيولوجيك لي بوزوان دو بروتيكسيون. بالنسبه للرساله اللي تيبغي يوصل لنا ماك غريغور بلا تيوري اكس كيقول لك الموتيفاسيون ديال ميسيو اكس هي لا رياليزاسيون دي بوزوان فيزيولوجيك اي دي بوزوان دو بروتيكسيون. هو سي كوم ان ني با كونسيرني بار لي تروا بوزوان كي سون بار اوردر besoin d'appartenance, besoin d'estime et l'accomplissement ou bien l'épanouissement. Voilà qui est le Y, l'X, le Y. Donc, roi X est associé que pour couper l'appât du gain. Bimena, khadma fhad data, mèche objectif. L'objectif d'Yeru, le salaire.
وهاد لا بيرسون هذا بويسكو ان با ان موتيفاسيون ما عندوش دي زاسبيراسيون تيقول لك هاد لا بيرسون هذا ان دو ديريجي هو تيقلب على باش يكون الي ديريجي الي اوريونتي الي اونكادري ما تيقلبش على لا باش ياخذ ريسبونسابيليتي دونك فهاد لو كا هاد لا بيرسون تيقول لك il doit être contrôlé d'une manière perpétuelle, en permanent, avec des menaces, des sanctions, des punitions, pour, si vous voulez, qu'elle ou bien réaliser les besoins d'organisation de l'entreprise. Lorsqu'on parle des besoins d'organisation de l'entreprise, ce sont des besoins économiques, marché financier et donc les objectifs plutôt je parle plutôt des objectifs donc au head x header c'est cool que là où qui se voit bien pour être sur la chair ou un de penser bien évidemment donc on voit être humain comme nous un de intelligence mais qui ne m'a des aspirations ou l'intelligence qui va au sort l'ina dit elle ou qui se tâche nous fâche réel bêche mais ou pour contourner donc, les règles de conduite et les procédures organisationnelles dans l'entreprise. Donc, c'est une sora à la X. Donc, بالنسبة X, point de vue organisationnel, il est basé sur le contrôle, sur la sanction. Donc, il a besoin d'être dirigé, orienté, contrôlé. Donc, l'organisation est basée sur contraintes, contrôle et des sanctions. Au bénéfice des moyens, donc, les moyens, au bénéfice le système X, c'est une division de tâches, une répartition de tâches. La même unité qu'on a de groupe, ou qu'il y a un 10X, ou qu'il y a un 10Y. X, il est quand normalement des groupes autonomes, bon, homogènes, il est des groupes qui ont la solidarité bien sûr, mais qui ont une production ou le service. X, il ne va pas travailler. Donc, je vais faire la division de travail où toute personne qui est en train de le travail ديالو ها لا طاش ديالو وهذا غادي يخلق مشكل في لا جيستيون لان كيولي واحد الثقل واحد المسؤوليه كبيره على المانجر المانجر اي لو دو ريبارتي لو طراي ديال بيرسون بيرسون ما بوسكو ما كاينش لينيسياتيف ديال لي زانديفيدو كاينه غير لوتوريتي ديال لو مانجر دونك كيولي لو سيستيم ديال المانجمنت اللي ثقيل يعني صعب دو جيري دو سيت مانيير وحتى ليفيسيونس ما غاديش يكون واحد ليفيسيونس كبير دونك بلوس ديال لا ديفيزيون ديال لي طاش تيخص يكون عندنا ان كونترول او بيان دي كونترول سيستيماتيك دي كونترول ا تو لي نيفو كونترول ديال لي برودكسيون لي سيرفيس ديال لي بيرسون اكسيتيرا دونك كونترول تيكون سيستيماتيك كما قلنا بان مارك غريغور يعني تاثر بماسلو وبالطبع على رياليزاسيون دي بوزوان دو لا بيرسون راه ايل سون هما لا هيرارشي دي بوزوان كيف ما شفنا سون رولاتيف لاش لا موتيفاسيون ديال لوم ديال لا بيرسون ايل ميم ما كاينش عنده يعني كل موتيفاسيون الي سورا ايكيفالون لواحد لو نيفو دو ساتيسفاكسيون دي بوزوان وفي الاخر تيبغي يقول لنا بان هاد لا ميثود او بيان هاد لو سيستيم وهاد لو الموديل ديال لا تيوري اكس الي انسيفيزون علاش لان كاين فيه ثقل كيف ما قلنا كبير عند لو مانجر دونك كاين دي بروبليم اورغانيزاسيونيل و اون ميم طون il نيغليج و il نيور
لي موتيفاسيون ديال لي زانديفيدو. دونك هادي لا ميثود او بيان لا تيوري اكس. لا تيوري ايغريك بحال العكس ديالها، او هو ماك غريغور اي بروبوز واحد الالتيرناتيف ديال الميثود اكس اللي هي ايغريك. دونك شنو هي ايغريك؟ ايغريك اي لي بازي يعني العكس ديال اكس. اكس ما كاينش لا بارتيسيپاسيون ديال لي زانديفيدو، مي ايغريك كاين فيها لا بارتيسيپاسيون ديال لي زانديفيدو في جوج ديال لي فولي. في لو كوتي اورغانيزاسيونيست ديال لو زوبجيكتيف لي بوت ديال لورغانيزاسيون، وحتى في لي بروبر بوت اي اوبجيكتيف ديال لي زانديفيدو. دونك شكون هو ايغريك؟ ايغريك هو العكس ديال اكس. الا كان اكس ما باغيش يخدم، الى ايفيت لي ريسبونسابيلتي، ايغريك العكس. ايغريك هو باغي يخدم، بالعكس الخدمه في حد ذاتها هي اوبجيكتيف بالنسبه لي. دونك لو ترافاي اي اون سورس دو ساتيسفاكسيون بور لوي. هاد لا بيرسون الي موتيفي، الي اوتو موتيفي، il est capable d'apprendre, besoin de du travail pour se développer, il recherche les responsabilités, se dirige lui-même, s'auto-organise. Donc يعني l'axe ديال y. Donc شنو كيبغي يقول لنا ماك غريغور بالنسبه لهذا لو سيستيم هذا دو مانجمنت؟ تيقول لك في x كاين ان كونترول، في y كيقول لك لو كونترول اكسترن اي لا موناس ديال لي سانكسيون لي بينيسيون ما غاديش يكونوا نافعين بالنسبه لهاد لو سيستيم، لان لا بيرسون عنده دي بروبر موتيفاسيون بور ترافاي، بور رومونتي دون لا هيارشي، بور رومونتي دون لا هيارشي اورغانيزاسيون دو لونتربريز، اي بور سو ديفلوبي اي رياليزي دوتر بوزوان personnel. Donc déjà هو كاين عنده لا موتيفاسيون، tu n'as pas même besoin de le contrôler. وهذه واحد البوان نيجاتيف بالنسبه لا تيوري Y. يعني توجور اون دو افوار دي كونترول، اون دو كونترولي تو سكي دو تيتر كونترولي برودكسيون سيرفيس داخلي، ولكن هنا تنتكلموا على لو كونترول ديال لي بيرسون. اون دو توجور كونترولي لي بيرسون. هنا تيقول لك البيرسون الكونترول ما اني با نيسيسير، علاش؟ لان كاين لانتيغراسيون، كاين لا موتيفاسيون، بيان لوتو موتيفاسيون، لا بارتيسيپاسيون ديال لي زانديفيدو. دونك ومن بعد ثاني تيقول لك هاد الناس هادو موتيفي ولا موتيفاسيون، وكاين رياليزاسيون دي زوبجيكتيف، كاين لا كرياتيفيتي، كاين بلوزيور شوز اللي تيخص تقابلها ان سيستيم دو ريكومبونس. يعني ان سيستيم دو ريكومبونس رولاتيف لي زوبجيكتيف رياليزي، il va encourager davantage les personnes à réaliser d'autres objectifs, de sous-développer et de développer en perpétuel. Donc, تيكون واحد ان سيستيم ديال الموتيفاسيون. ثم تيجي واحد المساله اخرى تيبغي يفسر لينا، باش يقول لينا لي بيرسون هادو ايغريك ميمكن ليهش بوحدو يدير لا رياليزاسيون دي زوبجيكتيف ديالو، لان بون كاين لي زوبجيكتيف ديال لونتربريز اي لو في، ولكن كاين اللي عنده لي زوبجيكتيف ديالو كيف ما قلنا لا بارتنونس، كيف ما قلنا ليستيم، لا كومبليسمون. دونك هادو ما يمكنش يديرهم بوحدو، دونك تيخص مانجر سيستيم، يعني لو سيستيم دو ديسيزيون سادير لا جيستيون ديال لورغانيزاسيون تيخصها. il doit aider ces personnes là à réaliser les objectifs personnels ou les aspirations personnelles. تيقول لك على العموم كل انديفيدو كاين عنده دي
des choses, des potentialités, des qualités, des connaissances. Ou les connaissances, mais si des images servent. Ou ça, c'est vrai. Et vous le faites d'or, le manager, ou vous avez le maximum, mais avec la personne. Donc, la personne Y, il a des difficultés. La réalisation du travail, tu dois l'aider. Formation, information, encadrement, orientation, encouragement, motivation, récompense. Donc, c'est l'esprit de Y ou kif sna ntamlo ma la situation de Y. Donc, بالنسبة le système ديال organisationnel, c'est un système souple, qui est souple, il y a la participation de les individus, ou la participation, ou bien le système organisation, il doit être basé sur la confiance avec toutes les parties de l'organisation. Donc, les moyens qu'on a de juger. Ou, clair, qui a la participation, ou le système, participation, il y en a qui a de la participation par objectif. Bon, c'est la participation fait la gestion ou la réalisation de l'objectif. Les deux. Ok, maintenant, la décentralisation. Même là, la décentralisation, tout le monde peut prendre une décision. Mais si d'aïman, rejoint le centre de décision pour décider. C'est qu'on a la lourdeur, un gourou administratif ou organisationnel. Donc, c'est qu'on a une décentralisation. Tu as l'intégration des individus. بالنسبة لي كاركتيرستيك ديال لو سيستيم اورغانيزاسيونيل قلنا لاتيتود او غادي نقولوا لاتيتود ديال لي انديفيدو هي بصراحة عندها اون فونكسيون ولا الي رولاتيف لي كونيسونس دو لا بيرسون et de l'expérience, savoir et savoir-faire. Donc, quels sont les objectifs ou la réalisation des objectifs? C'est-à-dire l'encouragement, l'encadrement pour réaliser les objectifs et récompense si on a réalisé les objectifs, même si partiellement. Tu dois ouvrir la porte pour la créativité de tout le monde, ou les gens les doués, les gens qui ont des talents, tu dois ouvrir, et bien évidemment, tu dois participer à l'intégration d'Elhom, la réalisation des objectifs, ou tu as les objectifs d'Elhom pour pouvoir l'aider à réaliser les propres objectifs de chaque individu. Donc, l'intégration et le contrôle personnel signifie que l'organisation atteindra plus efficacement les objectifs de l'entreprise aussi bien que des personnels ou bien des individus. بالنسبة للكريتيك كنقولوا التزيين ما خطاتش الاولى يعني ما كاينش شي حاجه ما كاينش فيها الكريتيك كيف ما قلنا بان دوغلاس ماكغريغور تاثر بماسلو aussi cette fois-ci Maslow aurait dit l'étude critique bon qu'il y a plusieurs études critiques littéraires mais c'est pas la méthode ou mais elle il y en a la vision kin x ou kin y il y a une la vision li très étroite mais kin chair x mais kin chair y kin z kin x etc donc plusieurs même que les gens le système de management فقط فدل de éléments. À la aïe, on a au fur et à mesure que
كل مره غادي نشوفوا ان سيستيم. دونك هذا بالنسبه لماكغريغور، وغادي نشوفوا حتى بالنسبه لواحد ديو اللي عاودوا اشتغلوا على لا تيوري ديال اكس ايغريك ديال ماكغريغور اللي هو بلونشار على اي. دونك بالنسبه لي كريتيك تيقول لك بان لا تيوري ايغريك كاين فيها ان بروبليم. شنو هو البروبليم؟ كيقول لك ما كاينش واحد لاكومبانيومون، وما كاينش واحد، يعني كاينه بارتيسيپاسيون ديال لي زانديفيدو، وهاد لي زانديفيدو اللي سون موتيفي اكسيتيرا، ما كاينش ان كونترول. قال لك ما يمكنش، لان دائما كاينين دي بيرسون اللي تيخصهم واحد لونكادرومون، خصهم اورينتاسيون، وتيخصهم فيكساسيون ديال لي زوبجيكتيف. دونك بحال هو تيشد لينا لا ميثود، هو لا ميثود اكس كوم ما كايناش، ولكن ديفلوبمون في لا ميثود ايغريك بحال بورتي، يعني كيلك كيلك المهم شي اضافه لهذا لا ميثود ايغريك، ولكن الكريتيك الكبير هو على لا ميثود اكس. دونك بالنسبه لايغريك قال لك ميم سي اون دو افوار ان كونترول، وميم سي اون دو انكادري لي جون، ما غاديش نخليو الناس تكون، ما تكونش واحد لو سيستيم ديال الماناجمنت سوبل 100%. طبعا سوبل فليكسيبل، ولكن سي فو فولي بيان كاين عندنا مثلا لي تيب دو ديريكسيون باغ اكزومبل، كاين عندنا اون بلانيفيكاسيون سوبل، هي مثلا ايغريك كيف ما كيشوفها ماكغريغور، وكاين عندنا ان ديريكسيون اون بلانيفيكاسيون ا ديريكسيون سوبل، تتكون اون بلانيفيكاسيون. دونك هذا هو اللي تيقصدو ماسلو، تيكونوا دي زوبجيكتيف تتكون اورينتاسيون اي اكومبانيومون ديال لو ايغريك، دونك كتكون لونكادرومون. بالنسبه لا تيوري اكس يقول لك هذه راه اني با ايمال، لان ديجا دونك اون بو كومبروندر بان هاد لا ليكتور ديال اكس كتبين لينا هاد لا بيرسون هذا في ابشع واقبح صفه، قال لك اني با ايمال هادي. دونك و تيخص بالنسبه لهاد اكس اصلا ما يعني هي بحال واحد البريتكست، تيقول لك هو اولا بريتكست باش كتعطي لهذاك المانجر لي جيستيفيكاسيون بيا لي زيكسكوز دو فير لي سكيل فو، بحيث كنقولوا هاد الناس هادو خصهم ان كونترول، تيخصهم واحد المود جيستيون اللي تكلمنا عليه، لي زاسبيراسيون ديالهم محدودين الى اخره. وهذا سي فو. علاش كيقول لك راه حتى هذوك الناس كاين عندهم لي موتيفاسيون ديالهم، ولو تقول لي اكس ولا تقول لي ايغريك اي واحد عنده دي موتيفاسيون ديالو، بيان سور كل واحد لي موتيفاسيون ديالو على حسب لي مويان ديالو، على حسب اسم مجموعه ديال الامور. ولكن الا فتحتي الواحد لي مثلا لي موتيفاسيون ديالو لي مويان ديالو مثلا قلال، وفتحتي ليه مثلا الباب، طبيعي الحال غادي ديفلوبا حتى في لي موتيفاسيون ديالو. حتى واحد مكره يترقى دو رومونتي دو لا هيرارشي. دونك تيخص لا كونفيونس، تيخص لا فورماسيون، تيخص لونكادرومون. دونك ابراهام ماسلو كيقول لك هاد اكس ما خصهاش تكون، و ايغريك تيخصنا نافينيوها باش هي اللي غادا ترومبلاسي لينا هاد لا تيوري ايغريك ديال ماك غريغور. دونك هي قال لك ني با هومان، و تيزيد باش يزيد يوضح تيقول لك لي ميم جون رياجيس ديفيرامون سولون لي سيركونستانس. اش بغى يقول لينا بهاد المساله؟ هو ان تهز لا بيرسون، هنا كاين هو اكس غديه لبلاصه اخرى غادي يولي ايغريك. علاش؟ لان لي موتيفاسيون ديالو تبدلو، مجموعه من الامور تبدلو، و سا سي فري. الانسان ملي تيدير واحد العمل
اللي هو تيلقى راحته فيه راه تيجتهد فيه، والانسان اللي تفرض عليه واحد الاعمال لسبب من الاسباب طبعا ما غاديش يعطي فيه. وغادي نكونوا بالتالي نهينا الموديل ديالنا ديال لا تيوري اكس واي ديال دوغلاس ماكغريغور. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.